شۇنداق بىر ۋەقە بولغانكەن. بىر ھايۋانات ئۇلاغ بازىرى بازارغا شۇنداق بىر تۆگە چىقىدىكەنكى، بازاردا بۇنىڭغا كۆزى چۈشۈپ خېرىدار بولمىغان ئادەم قالماپتۇ. شۇنداق بەقۇۋۋەت، گەۋدىلىك، ھەيۋەت بىر ئاق تۆگە ئىكەن. بىر كارۋان باشلاپ تىجارەت قىلىدىغان چوڭ بىر تىجارەتچى بازارغا كەلگەنكەن، تۆگىنى ئۇمۇ كۆرۈپ باھاسىنى سورايدىكەن. تۆگەڭ نەچچە پۇل؟ پالانچە. بۇ يۇرتتا ساتقان مېلىنىڭ كەمچىلىكىنى ئېيتىپ، ئەيىبىنى ئاشكارا قىلىپ ساتىدىغان بىر گۈزەل ئادىتى باركەن. تۆگىچى تۆگىنىڭ باھاسىنى ئېيتىپ بولاپ، گېپىنىڭ ئاخىرىغا ئۇلاپلا، ئەمما بۇ تۆگىنىڭ بىر ئەيىبى بار. بۇ ئاق تۆگىنىڭ ئانىسى نەدە سۇ كۆرسە، ئېقىن كۆرسە، شۇنىڭ ئوتتۇرىغا بېرىپ يېتىۋالىتتى. بالىسىدىن ئۇ ئەيىبنى كۆرمىدىم، ئەمما بۇنىڭ ئانىسى شۇنداقتى، مەن سىزگە دەپ قويمىسام بولمايدۇ، دەيدىكەن. تىجارەتچى گەپنى ئاڭلاپ، بۇ ئەيىب تۆگىنىڭ ئانىسىدا ئىكەن يا ئۆزىدە ئەمەسكەن. ئېلىۋېرىمەن، بۇ ئۇنداق قىلمايدۇ دەپ، دېگەن پۇلنى بېرىپ، تۆگىنى ئېلىپ ئۆيگە قايتىدىكەن. كارۋان قاتىدىكەن، يۈكنى ئارتىدىكەن. كارۋان سەپەرگە چىقىپ، بىر دەريادىن ئۆتەشكە توغرا كېپتۇ. دەريادىن شۇنداق ئۆتەۋېتىپ، ھېلىقى چىرايلىق ئاق تۆگە تۇيۇقسىزلا ئېقىننىڭ ئوتتۇرىسىغا بېرىپ يېتىۋېپتۇ. بۇ يېتىۋالغاندىن كېيىن بۇنىڭغا ئارتىلغان مالنىڭ ھەممىسى سۇدا ئېقىپ يول بولاپ كېتىپتۇ. تۆگىنى تارتىپ قىرغاققا چىقىدىكەن، قىرغاققا چىققاندىن كېيىن سودىگەر ئۆزىنىڭ خىزمەتكارىغا دەيدىكەن: سەن ھازىرلا كەينىمگە يېنىپ مېنىڭ ئۆيۈمگە بار. ئۆيگە بېرىپ مېنىڭ ئايالىمنىڭ خېتىنى بېرىۋېتە دەپ قوي. مەن بارغۇچە ئۆيدىن چىقىپ كەتسۇن. خىزمەتكار نېمە بولغىنىنى ئۇقالمايدىكەن، ئۆزىنىڭ خوجايىنىنىڭ گېپىنى ئاڭلاپ ئۇدۇل ئۆيگە بارىدىكەن. خوجايىننىڭ گېپىنى يەتكۈزمەكچى بولاپ ئۆيگە كەلسە، خوجايىننىڭ ئايالى ئۆيدە بىرسى بىلەن بۇزۇقچىلىق قىلىۋاتقان. خىزمەتكار بۇ ئىشنىڭ تۆپىسىگە بېرىپ قالىدىكەن. شۇنداق قىلىپ سودىگەر ئايالىنىڭ خېتىنى بېرىۋېتىدىكەن. كېيىن يەنە بىر سەپەرگە چىققان ۋاقىتتا ھېلىقى خىزمەتكار ئەجەبلىنىپ سورايدىكەن: سىز ئۆيدىن شۇنچە يىراق تۇرۇپ، ئايالىڭىزنىڭ ئۇنداق ئىش قىلىۋاتقىنىنى نەدىن بىلدىڭىز؟ بۇ نېمە خىسلەت؟ دەپ سورىسا، مېنىڭ ئايالىمنىڭ ئانىسى ياش ۋاقتىدا خەق بىلەن بۇزۇقچىلىق قىلىپ، تۇتۇلۇپ قېلىپ ئاجرىشىپ كەتكەنكەن. مېنىڭ ئايالىمنى شۇ ئانىسى چوڭ قىلغان. مەن ئانىسى ئۇنداق قىلغان بىلەن قىزى ئۇنداق بولمايدۇ دەپ، ياخشى كۆرگەچ قىزىنى ئېلىۋەرگەنتىم. ئاق تۆگە سۇنىڭ ئوتتۇرىسىغا بېرىپ يېتىۋالغاندىن كېيىن، دەرھال قويۇۋېتىش خىيالىمغا كەچتى.